اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچانی پہ زور ءُ بیگواہ کنگ ءِ سفارشات ءِ سرا عمل درآمد کیس ءِ دیم ءِ گوش دارگ ءَ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ طلب کتا۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ گار ءُ بیگواہیں مردمانی کمیشن ءِ سفارشات ءِ سرا کیس گوشدارگ بوتا۔ آمیدگس ءَ گوشتگ کہ کمیشن ءِ سفارشات ءِ ردا 55 بیگواہیں نودربر پیش کنگ بہ باں، گڑا ادارکی مزن وزیر وت پیش بہ بیت۔ بنجاہی کابینہ ءِ جہلی کمیٹی ءَ 190 ملین پاؤنڈ اسکینڈل ءَ پی ٹی I ءِ چیئرمین بشرا بی بی، فرح گوگی، مراد سعید، علی امین گنڈاپور ءُ شیخ رشید ءَ ہوار 29 مردمانی نامانی ای سی ایل ءَ ہوار کنگ ءِ سفارش کتا۔ بنجاہی کابینہ جہلی کمیٹی برائے ای سی ایل ءِ دیوان بوتا۔ دیوان ءَ تہی کارانی وزیر سرفراز بگٹی ءُ تہی کارانی وزارت آفیسراں بہر زرتا۔ دیوان ءَ ای سی ایل ءِ بابت ءَ جتائیں کیس چار ءُ ٹپاس کتگ انت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ کوہنیں سیاستدان سیاست ءَ چہ دستکش بہ باں، ہما نیمگ ءَ مئے ملک روگا ایں، ایشی ءَ چہ جیڑہ کم نہ باں، بلکہ گیش باں۔ گران نہادی درستیں ملکاں ایں، بلے درستیں جیڑہانی گیشی گیوار پیپلز پارٹی ءِ منشور ءَ ہست۔ پیپلز پارٹی ءِ ہمک دور ءَ مہلوک ءَ روزگار دیگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ مہلوک ءَ چہ گران نہادی ءَ رکینگ اولی ترجیح ایں۔ معاشی وتواکی ءِ واستہ سیاسی مھکمی المی ایں۔ ملک ءِ معیشت مھکم جوڑ کنگ ءُ ملک دیمروی دیگ بیت۔ شہباز شریف ءَ گوں پیسرگیں سینیٹر وقار احمد ءُ نون لیگ ءِ خیبر پختونخوا ءِ صدر امیر مقام ءَ گوں گند ءُ نند کتا۔ بلوچستان ءِ شنگکاری ادارکی وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ درملکیانی ہلاپ ءَ کریک ڈاؤن ءِ دومی مرحلہ بندات بوتا۔ اگاں کسے سرپد بی کہ آ رکی، گڑا بے عقل ایں۔ در قانونی جہمنندانی ہلاپ ءَ درستیں سرکاری ادارہ کار کنگا ہاں۔ 4 ستمبر ءَ ناشرکاراں ولی تنگی ڈیم ءِ حفاظت کنوکیں فوج ءُ ایف سی ءِ چوکیانی سرا ارش کتا۔ فورسز ءَ ارش کنوکانی پسہ جوانیں وڑی ءَ داتا۔ سوراب ءِ کوچگی دمگاں لین ءِ لوڈ شیڈنگ 20 کلاکاں گیش بوتا۔ 24 کلاک ءِ تہا ایوکا 3 کلاک ءَ لین دیگ بی۔ لین نہ بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ یک نیمگے ترندیں سارتی ءُ دومی نیمگا لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءِ زند عذابانی آماچ انت۔ صحبت پور ءَ زمستان ءِ بندات بوگا گوں گیس ءِ پریشر کمیں۔ شہر ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک گرانیں نہاداں سوچکی دار زورگا لاچار انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گیس نہ بوگ ءِ سبب ءَ سوچکی دار ءِ نہاد ہم آزمان ءَ سر انت۔ آر ایچ سی نوکنڈی چہ بنکی آسراتی ءَ زبہر انت۔ گوستگیں 5 سال ءَ میڈیکل آفیسر ہم دارگ نہ بوتگ۔ لیڈی ڈاکٹر پوسٹ ہم ہالیگ انت۔ نادراہاں علاج ءِ واستہ جنجال پیش آیگ ءَ انت۔ اسپتال ءَ علاج ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ علاج ءِ واستہ دگہ شہراں رواں۔ اسپتال ءَ گوستگیں 2 سال ءَ درمان ہم نیست۔ تربت سول سوسائٹی ءِ کنوینئر گلزار دوست تربت ءَ پریس کلب ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ بالگتر ہوشاب ءَ تراک ءَ کشگ بوتگیں سئیں ورنا بیگواہیں مردم بوتگ انت۔ سرکاری کارندہاں آ اگست ءِ ماہ ءَ آوار جتگ انت۔ عادل عصا منی ناکوزتک انت، آ وکیل ءِ کارگس ءَ چہ چست کنگ بوتگ۔ شہداد کوٹ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ مہلوک سل ءُ لگاریں آپ ءِ ورگ ءَ لاچار انت۔ شہر ءِ جتائیں دمگاں ساپیں آپ نہ گواہی۔ لگاریں آپ ءِ کارمرز کنگ ءَ مہلوک جتائیں نادراہیانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ باز برا شکایت کتا، بلے نوٹس زوروک نیست۔ سپریم کورٹ ءَ چیئرمین پی ٹی I ءِ سائفر کیس ءَ درخواست ضمانت ءِ سرا فریقین ءَ نوٹس شنگ کتا۔ آمیدگس ءَ بنجاہ ءُ تہی کارانی وزارت ہم نوٹس داتا۔ سپریم کورٹ ءَ چیئرمین پی ٹی I ءِ سائفر کیس ءِ درخواست ضمانت ءِ سرا کیس گوشدارگ بوتا۔ جسٹس سردار طارق مسعود ءِ سروکی ءَ سے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ سندھ ءِ داروکی سروزیر جسٹس ریٹائرڈ مقبول باقر ءِ سروکی ءَ مارٹن کلیٹن ءُ جہانگیر کوارٹر ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ سندھ ءِ داروکی سروزیر جسٹس ریٹائرڈ مقبول باقر ءَ گوشتگ کہ مارٹن کلیٹن ءُ جہانگیر کوارٹر ءِ جاہمنند ہچبر بے دخل کنگ نہ بنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ من وتا احتساب ءِ واستہ پیش کناں، آصف زرداری، نواز شریف ءُ شہباز شریف ہم وتا احتساب ءِ واستہ پیش بہ کناں۔ وزیر ءُ آفیسرانی لوگ ءَ ارباں کلدار دست کپتگ، ملک ءِ دیمروئی ءِ راہ ءَ امریکہ ءُ برطانیہ ءِ ایجنٹ اڑاند جوڑ بوتگ اَنت۔ اگاں کرپٹیں مردماں چہ لٹ ءُ پل کتگیں زر واتر پچ گرگ بہ باں، ملک ءَ وام ءِ ضرورت اِنت۔ مسلم لیگ نون ءِ راہشون نہال ہاشمی ءَ گوشتگ کہ ما سندھ ءَ وتی سروزیر ءَ کاریں، ما اے گشینتگ کہ نواز شریف ءِ ویژن سندھ ءَ ہم آرگ بیت۔ ایم کیو ایم ءِ راہشون ءَ گوں جوانیں وڑے ءَ گپ بوتگ، ما گوں یک ءُ دومی ءَ وتی دلگرانی ہم شیئر کتگ اَنت۔ غزہ ءِ سرا ارش ءَ بیران بوتگیں مردمانی کچ 14128 ءَ سر بوتگ، کساس 33000 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ اسرائیلی فورسز ءَ خان یونس ءَ اپارٹمنٹ ءِ سرا بمب گواری ءَ 10 فلسطینی شہید ءُ 22 مردم ٹپی بوتگ۔